صحافي نصرالله گڏاڻي جي قتل جي الزام ۾ آيل P M N A Sardar Mir Khalid Ahmed Khan Lund, Mir Shahbaz Ahmed Khan Lund, Mir Noor Muhammad Khan Lund عبوري ضمانت لاء سيشن ڪورٽ گهوٽڪي پهتا، جتي P M N A Sardar Mir Khalid Ahmed Khan Lund پٽن سميت فرسٽ ايڊيشنل سيشن جج گهوٽڪي وٽ عبوري ضمانت لاء پيش ٿيا. فرسٽ ايڊيشنل سيشن جج ٻنهي ڌرين جي وڪيلن جا دليل ٻڌڻ بعد ٻڌڻي 26 آگسٽ تائين ملتوي ڪري ڇڏي. وڌيڪ P M N A Sardar Mir Khalid Ahmed Khan Lund جي وڪيل ميڊيا سان ڳالهائيندي چيو ته. تاريخ پرسون ڪي منڊي ڪي والي دن فيصلي ڪي ليي رکي هي 11 بجي مقدمي ڪا فيصله هوگا عدالت ڪو يه بات بتا the گئي هي ڪي جهوٽا مقدمه هي اس مقدمي ڪي اندر 35 دن بعد سردار صاحب ڪو اور ان ڪي دو بچون ڪو جهوٽا ملوث ڪيا گيا هي اور جب ڪي آج عدالت ني मीडिया की दी हुई सीसीटीवी फुटेज भी चलाई उस सलाउद्दीन की, उसने बताया हमें नहीं पता कि किन लोगों ने ये काम किया। 26 दिन 35 दिन बाद मुलविस किया, ये एक झूठा मुकदमा बनाया गया सियासी तौर पर। وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.